بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ ناظرین، پالیٹکس نا صورتحال اینو پگہ کہ ارے نا وفاق نا تہٹی اور اگہ صوبائی لیول آ ہرن تو صوبہ نا تہٹی ہم کہ ارے نا مشکلات آتے ٹی خننگک۔ انتئے کہ اگہ اپوزیشن ہرن تو اپوزیشن کوشش ہندا کننگ ءِ وفاقی کنڈان ہم کہ نن ایلو کہ نن پیشن پیش تمنک اور اوڑتون اوار کہ ارے نا کل پارٹی تے ولدا متحد کننگ نا کوشش مننگ ءِ اور کل ءِ کہ ارے نا یکجا کننگ تو اوار نا کہ پیش تمن اور یکجا کہ ارے تینا دھرنہ غاتے ولدا شروع کین۔ اگہ نن حکومت نا کنڈان ہرن تو حکومت ہم ہندا کوشش کننگ ءِ کہ کبینی ءِ کنٹرول کے اور او کہ ارے تینا ایکٹیویٹی تے کہ ارے دا ارا سال ئنا جوان طریقہ کار اٹ کہ ارے چلیفے اور گڈ گورننس تینا کہ ارے بھاز بہتر کے۔ ہنداڑتون اوار اگہ نن ہرن بلوچستان نا تہٹی تو صوبائی لیول نا ہنداڑے بلوچستان نا تہٹی ہم کہ ارے نا مشکلات آتا شکار ءِ اپوزیشن ہم اور حکومت ہم۔ اپوزیشن دا طریقہ ٹی کہ او تحریک عدم اعتماد ءِ تینا تو تسنے، مگر تحریک عدم اعتماد دا ٹائما تینا جند ئنا لیڈنگ پارٹی نا کنڈان کہ ارے نا حکومت نا خلاف مسنے۔ تینا جند ئنا پارٹی نا کہ ارے نا بندغ آک تینا حکومت نا خلاف کہ ارے تحریک عدم اعتماد تسنو کہ نن دوبارہ دانا اگینسٹ کہ ارے نن خوانہ کہ وزیر اعلیٰ تینا ووٹنگ ءِ کریفے۔ اور اگہ نن وزیر اعلیٰ نا کنڈان ہرن تو او ہندا پاننگ ءِ کہ کنا کہ اتحادیک ءُ یا کنتو اوار کہ کنا بندغ آک ءُ او پورا ءُ تو کنے کہ ارے نا ہچو خطرہ اس if the تحریک عدم اعتماد نا کنڈان۔ اور اگہ نن اپوزیشن بلوچستان ہرن تو اپوزیشن بلوچستان نا اور اونا اتحادی کلائک اوفتو تولوکو اپوزیشن تو اوار او دا پاننگ ءُ کہ ننا کہ کاؤنٹنگ ءِ او بھاز پورا ءِ اور ننا کہ تحریک عدم اعتماد کہ ارے نا حکومت نا خلاف او کامیابی اٹ کائکک۔ ہندا رجحان کہ ارے نا عوام نا کنڈان ہم ہرنگنگ ءِ کہ عوام دا ٹائم ہندا سوچنگ ءِ کہ وفاق نا کنڈان یا صوبہ نا کنڈان ننے انت سہولت ملیک، او تینا سہولت آتا انتظار اٹ تولوک ءِ۔ اور ہرا اسٹ تو سروے کہ ہرا ٹائما مریکک تو عوام نا کنڈان ہندا نن بننگ خننگ انک کہ او ہندا پاننگ ءِ وفاق نا تہٹی انت اس کہ مرے ننے سہولت ملے خالی کبینی نا۔ انتئے کہ کبینی نا تہٹی ننا ہچو سہولت اس مفک، نہ ہیلتھ ءِ، ایجوکیشن ءِ یا ایلو مسائل آتا شکار ان تو نن کہ خالی کبینی ءِ کنٹرول کننگ ءِ۔ اگہ نن صوبائی لیول آ ہرن تو صوبائی لیول آ ہم ہندا پاننگ ءُ کہ ننے کہ ارے نا دا تحریک عدم اعتماد یا حکومت یا ایلو کنڈ تا ہچو مسئلہ اس افک، خالی ننا بے روزگاری یا ننا کہ ارے کبینی یا ننا کہ ارے نا مسائل آک بیسک امیونٹیز آکو او ننے ملیرک۔ انتئے حکومت ہرا اسٹ نا کہ بریکک مسائل آک اگہ ہندا مریرک تو ننے ہچو سہولت اس افک۔ تو اینو ہندانا زیہا ہیت و گپ مروئے اور داڑتو اوار اوار دا ہم ہرنگکک کہ حکومت نا دا بروک انگا ارا سال نا تہٹی انت لائحہ عمل ءِ صوبائی لیول آ اور اوڑتو اوار اوار وفاقی لیول آ۔ کنتو اوار ہیت و گپ کہ محترمہ منورہ منیر، ایم این اے پی ٹی I نا، نن نمے بخیر پانہ دا پروگرام it محترمہ۔ میڈم، کل آن مالو تو نم تینا حکمت عملی دا پابو کہ نما حکمت عملی کہ ارے نا وفاقی لیول آ دا ارا سال ئنا تہٹی انت مروئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ نما بھاز منت وار ان کہ نم تینا دا زیبا انگا پروگرام اٹی ننے توار کریرے۔ ہندن کہ نمے خبر ءِ کہ پاکستان کہ ارے بھاز خوش قسمت ءُ اسہ ملک اسے، ایز اے مسلمان ملک بھاز وخت آن پد کہ ارے اسہ اودے سچا، صادق اور امین ءُ لیڈر اس ملانے، ہرا کہ نم پاکستان تحریک انصاف نا مسہ سال ئنا پرفارمنس ءِ ہرنگ ٹی ارے کہ اوٹی مہنگائی بڑھائنگانے، اوٹی کہ ارے عوام ءِ ہچو ریلیف اس ملتنے۔ لیکن نم کہ ارے اسہ کنڈے ہرنگ ٹی ارے، ایلو کنڈے اگہ نم ہررے تو ماشاءاللہ پاکستان کہ ارے مطلب انٹرنیشنل لیول آ اسہ تینا پن اس جوڑ کرینے، تینا اسہ امیج اس جوڑ کرینے اور الحمدللہ ادارہ غاتے تینا بہترین اسہ کامیابی نا کنڈ آ گامزن کرینے۔ دا کل آن بھلا کہ ارے پاکستان تحریک انصاف نا کامیابیک ءُ، ہرا کہ ننا نظر ٹی ءُ، ہرا کہ ایز اے گورنمنٹ ننا پرفارمنس مسنے۔ مطلب مخلوق نا بھاز نیگیٹو سوچ اسے، او دا اسپیشلی 20-25 سال نا کہ ہرا گراؤنڈ ریئلٹی ءِ ہرانے، ہرا طرز حکومت ءِ ہرانے، ظاہر ءِ او حساب اٹ تو نن ڈیلیور کننگ کتنن ہرا کہ او کرینو، لیکن الحمدللہ ننا لیڈر کہ ارے پاکستان ءِ اور پاکستان نا ادارہ غاتے فوکس کرینے، ہرا کہ الحمدللہ بہترین نا کنڈا ہننگ ٹی ءُ۔ بات، مطلب، ہیت بسک کہ حکمت عملی ننا بروکا ارا سال نا۔ ننا الحمدللہ حکمت عملی بروکا ارا سال نا ہندادے کہ نن پاکستان نا عوام ءِ ریلیف ایتن۔ ریلیف ہرا صورت ٹی ایتن تہ، ہمو صورت ٹی نن ریلیف ایتنہ، ہرا صورت ٹی کہ ارے پاکستان آ بوجھ بفک، پاکستان نا ادارہ غاک ننا ریلیف آن کہ ارے ڈیمیج مفسہ۔ داسہ اگہ نی ہیت کیس بروکا ارا سال ئنا، اوڑکہ عمران خان صاحب اسہ ہندنو حکمت عملی اس جوڑ کرینے کہ ہرا کنا ادارہ غاکو، ہرا کنا جند ئنا ریونیو ءِ، ای ہمونا تہٹی، ہمونا دائرہ ٹی رہ کہ ای تینا اسہ عوام کہ ہندنو پالیسی اس جوڑ کیوہ۔ اگر نی یقین کیس عمران خان ہمو واحد انگا لیڈر ءِ کہ دے و نن سوچک کہ ای عوام پاکستان نا ہمر ریلیف ایتو۔ انتئے کہ عمران خان ہمو لیڈر ءِ کہ ہرا گراس روٹ آن بسنے، ہرا 22 سال نا جدوجہد، اسٹرگل آن پد کرے، او اقتدار آ بسنے، اودے اقتدار کرے۔ نمے انت لگک کہ داسہ کہ نما the good governance نا کنڈا کہ نم ہننگ ارے، نم پارے کہ بھئی نن تینا ادارہ غاتے مضبوط کینہ، اوٹی ہرا ہرا ادارہ غاک کہ نمے لگنگ جوان مننگ ءُ؟ الحمدللہ، پاکستان نا نی ہرا اسہ ادارہ نا کنڈا ہُرس، اگہ نی دا اسہ پبلک پرسپشن اسے داڑان پیش مریس، اگہ نی واقعی گراؤنڈ نا کنڈا کاس، پبلک تو مطلب 50% پبلک ہمودے کہ او کبھی مطلب پازیٹیوٹی نا کنڈا بفک اور پازیٹیوٹی کبھی کنسیڈر کپک۔ لیکن داسہ الحمدللہ ننا نظر ٹی ہرا کہ ننا پاکستان نا ادارہ غاکو ننا حساب اٹ کرے، نن تمام تر ادارہ غاتے تینا اسٹرینتھن کرینن، اوتے ہنداخس تر نن قابل جوڑ کرینن کہ او پاکستان ءِ کرے اسہ کامیاب ملک اسے نا کنڈا دیر۔ داسہ اینو مطلب 70 72 سال گدرینگانے، داسکان نن تینے ترقی پذیر پاننگ ٹی اُن۔ انتئے ترقی پذیر پاننگ ٹی اُن تینے کہ نن تو ہمونو حکمت عملی اس اور ہمونو پالیسی اس متنے۔ ہرا لیڈر ننا کہ بسنے او تینا 5 سال نا سوچانے کہ بھئی تینا دا 5 سال نا اقتدار ءِ امر پورا کے، بروکا دور ٹی انت اس کہ بریک ای۔ لیکن الحمدللہ ننا لیڈر کہ بسنے او دا سوچک کہ بھئی نہ کنے ووٹ ئنا ضرورت ءِ بروکا دور کہ، نہ ای پارٹی کنا ہراڑے کرے او اللہ چلیفک تہ، لیکن کنے پاکستان نا عوام نا کرے بہتری کہ اسہ ہندنو پالیسی اس جوڑ کروئی ءِ کہ او پاکستان عوام، پاکستانی عوام ءِ ہراڑان فائدہ مرے۔ داسہ نی ہننگ ٹی اس تعلیم ٹی کرے نن اسہ بہترین سسٹم اس رائج کرینن، یکساں نظام تعلیم، او ننے فائدہ دا مریک کہ ننا غریب امیر کل طبقہ نا چناک کرے اسہ لیول نا نصاب ءِ خوانرہ، کل ئنا کرے، مطلب اگہ اسہ جاگہ اس کمپٹیشن آ پیش تمک تو غریب نا چنا ہم ہمو کمپٹیشن ٹی بریک، امیر نا چنا ہم ہمو کمپٹیشن ٹی بریک، اودے کرے کمپٹیشن نا مطلب خبر مریک کہ کمپٹیشن انت اسے۔ داسہ اسہ چنا سے او ایلیٹ کلاس نا ءِ، او بھلا اسکول آن خوانک، اسہ چنا سے او مڈل کلاس طبقہ نا اسہ پیرنٹس نا چنا ءِ، او بیچارہ اسہ گورنمنٹ اسکول اسے ٹی خوانک، لیکن کمپٹیشن تو دا ہرپک کہ دا چنا ہراکا بسنے، دانا اسکولنگ ہراکا مسنے یا دانا کالجنگ دا ہرا یونیورسٹی آن بسنے۔ نمے دا لگپک کہ the time آ the competition اور پالیٹکس نا تہٹی کہ ارے نا، عوام ءِ انت اونا دسترس آ ملنگ ءِ؟ نن کہ ارے اگر ہرن the time آ نہ، عوام مچ مشکل ٹی ارے۔ داٹی نن ہم مطلب دا ہیت ٹی عوام نا کنڈا ان، ننا لیڈر ہم عوام نا کنڈا ءِ کہ نن مچہ عوام کہ ارے مچہ مہنگائی نا مطلب شکار ارے، لیکن داڑکہ کہ ارے ولدانا ہم 18ویں ترمیم آن پد کہ ارے نا ہرا کہ صوبہ آتا بادشاہت آکو، بادشاہیکو، اوٹی کہ ارے مطلب 80% کہ ارے دا صوبہ تا ریسپانسبلٹی ءِ کہ صوبہ مہنگائی کنٹرول کے۔ اینو ای نے پاننگ ٹی it کہ the plate form آن نی اگہ پیش تمرین، دا تینا قریب ترین انگا اسہ ارا شاپ آکان نے کبھی بھی ملپک کہ اسہ جاگہ اس ہم نا پرائز لسٹ مروئے کہ بھئی اینو نا دا، مطلب آلو دادے، پیاز دادے، اینو نا باؤ دادے۔ اگہ کس درو مارکیٹ آن 20 روپیہ ایسنے تہ تو داڑے منڈی آن 20 تہ ایسنے تہ داڑے 80 آ سودا کے تہ 120 آ ہرفوکو کس اف۔ دا ہم تو بیڈ گورننس ءِ نا کہ ریٹ لسٹ آک چیک مفسہ۔ تو نن ہندا پانہ کہ داڑ کہ ارے نن the district administrative انتظامیہ نا کاریم ءِ، اگہ ڈسٹرکٹ نا ایڈمنسٹریشن ہنداخہ اسٹرانگ ءِ تو او مطلب عوام ءِ ریلیف ایتنگ کیک۔ اسہ وزیر اعظم نا کاریم، اسہ اسٹیٹ نا ہیڈ ئنا کاریم the if کہ کائے پرائز کنٹرول کمیٹی ءِ مانیٹرنگ کے یا ہُرے تہ گڑا داخہ ڈی سی ءِ فیسلیٹیٹ کننگ نا یا داخہ اے سی ءِ یا داخہ ڈسٹرکٹ نا انتظامیہ تخنگ نا فائدہ انتے؟ لیکن اللہ کے کہ او ہنداخہ سینسیئر مریر، او تینا مخلوق کے او سوچر۔ داڑان مست نن اسہ پین گڑاس خنانہ کہ حکومت آک کہ دن کہ اسر اونا تہٹی سبسڈی تننگاکہ، مطلب دن کہ داسہ نن اینو خننگ اُنہ کہ یو کے نا تہٹی کہ ارے نا ہرا ٹائما کہ پیٹرول یا فرانس نا تہٹی کہ بڑھائنگانو قیمت آک تو سبسڈی تسنے۔ ہمو بندغ آتے سبسڈی تسنے کہ اوفتا کم آمدنی ءِ، مطلب اگہ 2000 یورو نا ہراسٹ نا کہ آمدنی ءِ، اوفتا 100 یورو کہ ارے اعزازی سبسڈی تننگانے۔ داسہ کبینی تو مننگ ءِ، نو ڈاؤٹ، اور ننا ملک اٹی بھاز زیادہ ایلو خننگ ءِ۔ تو سبسڈی کہ نم گڑاس سوچانو کہ سبسڈی گڑاس ترے؟ دن کہ نم مست ئنا سال ٹی ہرارے، ہراکہ شوگر نا کرائسس بسک ملک ٹی، ہراکہ نت ئنا کرائسس ملک ٹی بس، عمران خان صاحب بھلو لیول آ اسہ سبسڈی اس تس، لیکن سبسڈی ہمو ہراکہ نا ٹارگیٹڈ مخلوق اسکہ، او ٹارگیٹڈ اسکا رسینگتو، او سبسڈی ہمو اسہ خاص ءُ طبقہ سے اسکا رسینگا۔ تو دا سال الحمدللہ نن سوچنگ ان کہ سبسڈی نا کنڈا کان اور ہراکہ ننا سبسڈائزڈ آئٹمز آکو اوتے کرے نن ہمو عوام نا دست رسا رسیفن ہراتے کہ ضرورت ءِ۔ لیکن اوڑکہ کرے ننے ٹائم دا خاطران لگنگ ٹی کہ نن بھاز چھان بین کے، بھاز سوچ سمجھ کے تننگ ٹی ان، انتئے کہ مست ئنا وار نن تو اسہ بھاز بیڈو ایکسپیرینس اس مس، اوڑان کرے ننا گورنمنٹ مچہ ٹارگٹ مس، لیکن او ٹائما کرے مطلب ننا اچھا، مشکلات نمے لگک کہ مشکلات نما جند نا پارٹی کہ دا گڑاٹ نا مننگ انتئے the time اٹی کرے نا اگہ دنو ایلو اس مریک نما آخریکو ارا سالو اور دانا تہٹی اگہ دن کبینیک مریرہ گڑاک مریرہ تو نمے نیکسٹ ایئر الیکشن نا تہٹی کہ بریرہ نم مسئلہ افک؟ احمد بھائی، نی بھاز اسہ خوبصورت سوال اس کریس۔ پاکستانی عوام نن سمجھنہ کہ دا ٹائما ہنداخس میچور مسنے، ہنداخس او سمجھدار مسنے کہ دا مطلب وقتی آ مہنگائی ہچ اس اف نہ۔ اگر مہنگائی کہ ایلو دور آتے ٹی ہم بسنو، مہنگائی دا ٹائما اسہ انٹرنیشنل ایشو اسے، صرف پاکستان نا ایشو افک، مہنگائی ہر دور ٹی بسنے۔ لیکن اگہ دا مہنگائی ءِ نن مچہ چار پنچ سال نن پاکستانی عوام برداشت کیک، اونا پاکستان مضبوط اسہ پاکستان اس مریک، اونا بروکا نسل کہ جوانو پاکستان اس مریک۔ ای سمجھوہ کہ پاکستانی عوام دا ٹائم ہنداخہ باشعور مسنے کہ او دا مہنگائی ءِ ایکسپٹ کننگ کہ تیار ءِ۔ لیکن اگر مخلوق دادے کرے نیگیٹو اسہ مطلب وے اسے آ دپک، دا ٹائما کرے پاکستان ٹی اسہ پرسپشن اس جوڑ مسنے کہ جواننگا کاریم ہم غلط دیرہ، اسپیشلی مطلب سوشل میڈیا غا گڑاس ہندنو پورا سوشل میڈیا اسہ جوانو کردار اس ادا کننگ ٹی ءِ، اونا جوانو بھلو رول اسے، لیکن گڑاس ہندنو اسہ پرسنٹ اسے ءُ کہ او مطلب سوشل میڈیا غا ہم کرے گورنمنٹ نا پازیٹیوٹی تے نیگیٹیوٹی آ دننگو، لیکن الحمدللہ نن مطمئن ان دا خاطران کہ پاکستان نا عوام باشعور ءِ اور گڑا جوان ہم پہہ مریک، اچھا، گندہ ہم پہہ مریک۔ نما دا سلوک انگا کہ ٹائم پیریڈ ءِ، دا سلوک انگا ٹائم پیریڈ ٹی نما بھلا میگا انگا ہمو ایکٹیویٹیز آک انت مرور کہ اوڑان عوام ءِ بھاز زیادہ فائدہ مرو؟ اسٹ تو نم دنکہ پاریرے کریکولم ءِ نم یکساں کرینو، یکساں تعلیمی نظام نم خواہنگرے، پین نما ہرا ہمو پلان آکو کہ عوام اونا اور بنے اور اوڑان کہ ارے خوش مرے تاکہ او ارا سال اٹ جوان مطمئن مرے۔ دنگو داسہ ننا عمران خان کہ ارے ہرا ٹائما کہ اقتدار ٹی بس، او پارے کہ بھئی اسہ فلاحی ریاست اسے نا بنیاد ءِ تخوہ۔ اونا مطلب بنیاد تخنگ کنا کاریم ءِ۔ اگہ پاکستانی عوام سمجھا کہ بھئی اسہ جوانو گورنمنٹ اس بسس، اسہ جوانو گورنمنٹ انیشیٹو اس ہلکسس، اگہ کنا او پالیسی تے تو ایگری کرے تو کنے مون ئنا 5 سال تس تو الحمدللہ ای دادے فل فلیج ڈیولپ اسہ مدینہ ریاست کروٹ اوتے توٹ۔ لیکن داسہ اگہ نی ہرا ہیتے کیسہ میگا پروجیکٹ آتا تو داسہ الحمدللہ نی تینٹ ہرنگ ٹی اس کہ پورا پاکستان ٹی احساس پروگرام ہراکہ شروع مسنے، احساس ٹی کرے ڈفرنٹ نا احساس اسکالرشپ ءِ، احساس کیش ءِ، تمام مطلب ہرا سفید پوش طبقہ ءِ ہرا نا کہ رسائی اف، بھاز ہندنو مطلب احساس ٹی کمپوننٹ اریر ہرا کہ ارے مطلب سفید پوش ءِ کرے بھاز بھلا لیول آ پروٹیکٹ کننگے، لیکن ضروری اف ننا گورنمنٹ کرے ہراخس کاریم کننگ ٹی اوخس میڈیا غا ہائی لائٹ کننگ ٹی if تا، دا خاطران کہ نن سفید پوش طبقہ نا کرے سفید پوشی ءِ برقرار تخنگ آ یقین کینہ۔ دا خاطران ایز اے اسٹیٹ، ایز اے ریاست ننا ذمہ داری ءِ کہ نن مطلب ہر بندغ ءِ پروٹیکٹ can, ہر بندغ نا ضرورت ءِ پورا کین، لیکن اگر عوام نن میڈیا غا اسہ اسہ گڑا ءِ تینا ہائی لائٹ can تو ننا مدینہ ریاست والا ہمو کہ مقصد ءِ او فوت مریک، لیکن الحمدللہ نن مطمئن ان ننا میگا پروجیکٹ آک انت اس تمام اریر و احساس پروگرام نا تحت اٹ ہمو طبقہ ءِ ٹارگٹ کرینو ہراتے واقعی ضرورت ءِ۔ تو نن نما بھاز خوبصورت و اسہ زیبا و پروگرام اسے، دادے بلوچستان نا تمام تر ڈسٹرکٹ آتے ٹی، ضلع غاتے ٹی ہرنگ انگ ٹی ءُ، خصوصیت تا دادے کہ تینا زبان ٹی ءِ پہہ مننگ ٹی ءُ، تو دا باشعور انگا قوم آن دا گزارش ءِ کہ نم مطلب تینا ہرا کہ نما احساس ٹی شمولیت نا طریقہ ءِ ہرا کہ اوتا مطلب انت پارہ تا آسان طریقہ اٹ ہرا کہ اوتا طریقہ کار ءِ نم اودے اپلائی کبو، نمے نہ سفارش نا ضرورت مریک، نہ نمے کس ئنا مطلب کمک نا ضرورت مریک۔ دا اسہ بھاز ٹرانسپیرنٹ اور صاف شفاف ءُ پروگرام اسے، داڑان نم لازمی فائدہ ہرفرے اور نمے فائدہ مریک۔ نگلیکٹڈ انگا ڈسٹرکٹ آک کہ نن خننہ تہ کہ اوفتا اپروچ if, اوفتا داسکان شناختی کارڈ آک ہم جوڑ افس۔ ہندنو نیاڑی ارے کہ اوفتے دسترس ہچ افک کہ او بینک آ سر مریر یا نادرا نا دفتر آتا سر مریر یا اسکول داسکان کس اوفتے داٹی خوانتنے، امپاورڈ ہم افس او نیاڑیک۔ نمے لگک کہ اوفتے اسکان امر دا احساس نا پروگرام کائک سر مریک؟ داسہ ریسنٹلی نن اسہ ارا ڈسٹرکٹ اس وزٹ کریسن، ہندا احساس ہراڑے کہ ڈیسک آک لگرہ نا گراؤنڈ نا زیہا۔ داسہ داڑے انت کرینے، ننا احساس پروگرام باقاعدہ ڈیلی ویجز نا، مطلب اسہ انت پارہ تا کہ ڈیسک اس اوڑے جوڑ کرینے، فرض کر ڈی سی نا آفس ٹی ڈی سی نا عملہ اوڑتو توسنے، اودے باقاعدہ توار کیک، او ہراتو کہ شناختی کارڈ if, Uday ایڈوائز کیک کہ بھئی نی تینا شناختی کارڈ ءِ جوڑ کر تہ، اونا دا پیسہ ملک نے۔ اوڑان علاوہ ہرا اسٹ نا کہ شناختی کارڈ جوڑ دے، اودے پروسیس کیک ایتک کہ بھئی دادے نی داڑان نے پیسہ ملک، اور اودے اسہ ٹائم پیریڈ اس ایتک، ہمو ٹائم پیریڈ ٹی مطلب نن مخلوق نا ریویو ہم ننا مونا بسنے، او ٹیم کہ ارے مخلوق ہندا پائک کہ واقعی ننے ملانے۔ اوڑان علاوہ اگر نی پاسہ وومین کہ کرے شناختی کارڈ جوڑ کرین کہ داسہ ریسنٹلی کوئٹہ ٹی نن اسہ الگ وومین تے کہ شناختی کارڈ نا ایلو کہ وین ئنا سسٹم اس رائج کرینک اور وومین بینک نن کننگ ٹی ان۔ ننا مطلب ہرا ٹائما کہ الیکشن ننا وختی ہم کرے، ننا خان صاحب کرے، او ہندا پاریکہ کہ بھئی وومین امپاورمنٹ، وومین ڈیولپمنٹ نا زیہا کنا فوکس مروئے۔ وومین امپاور ارے نا، وومین ہمو ٹائم امپاور مریک کہ اللہ تعالیٰ اودے داخہ پاور تس کہ او مطلب ولادت نا اللہ تعالیٰ داخنگا بھلا شان ءِ اودے تس۔ لیکن اگر داسہ نی ڈیولپمنٹ نا تا کنڈا کاس تو ڈیولپمنٹ اسہ سوسائٹی نا اسہ کریئیٹو ایشو اسے، انشاءاللہ اونا زیہا نن کاریم کننگ ٹی ان۔ لیکن ای سمجھوہ کہ دا ننا دور ٹی، پاکستان تحریک انصاف نا دور ٹی وومین امپاورمنٹ کہ بھلو کاریم اس مسنے، اسپیشلی ہراسمنٹ کہ ننا دور دراز انگا علاقہ تیٹی ہرا کہ ارے تینا کھیت آتیٹی کاریم کیرہ، اوڑے نیاڑی تیٹی کہ ارے اسہ ہندنو ماحول اس اسکہ کہ او پیش تمننگ کتورہ، لیکن داسہ الحمدللہ بھاز اسہ بالکل اسہ نمے دا انت لگک کہ نما جند ئنا ذاتی انتئے کہ نم کہ بلوچستان نا ایم این اے سلیکٹ مسنرے ننا اوڑے اور نما دا کہ فیمیل آتا تہٹی کہ نما کنٹریبیوشن نیاڑی تا حوالہ سے نمے پارٹی نا کنڈان انت تننگانے کہ دا نیاڑی تے بلوچستان نا کہ نم سپورٹ کبو؟ انتئے بلوچستان نا تو دا ٹائما نیاڑی تا توار نم ارے، ایم این اے ارے اسہ ایڑے۔ دنگٹ ننا کہ ہرا داسہ دبئی ٹی کرے ایکسپو سینٹر لگاسس، داڑے کرے ننا رزاق داؤد صاحب کرے، مطلب ننا ہی مطلب مشاورت it, government of Balochistan نا مشاورت اٹ کرے، اسہ پورا او منتھ اس کرے دبئی ٹی ایکسپو سینٹر ٹی کرے، ایکسپو سینٹر فیمیل تا حوالہ کرے، ہراکہ اوتا مطلب انتم کہ کاریم اس مرے، ایمبرائڈری نا صورت حال اس تہ اینو پگہ تو مطلب ہر فیلڈ ٹی لیڈیز ہننگ ٹی، ہر فیلڈ ٹی لیڈیز تا مطلب کنٹریبیوشن ارے۔ تو داڑکہ کرے دا اسہ بھاز بھلو اقدام اسے کہ گورنمنٹ ہرا کہ تینا انیشیٹو ہلیک اوٹی کرے اسہ پارٹ اس لازمی فیمیل کہ تخک، چاہے او بلوچستان نا مرے، چاہے او پاکستان نا مرے، چاہے او گلگت نا مرے، چاہے او جی بی نا مرے، ہراڑے مرے فیمیل کرے او پالیسی نا او پارٹ لازمی ارے۔ تو دا مطلب ننے تینا لیڈر نا زیہا پراؤڈ ءِ کہ بینگ اے فیمیل کرے او کبھی بھی لیڈیز ءِ پدی تخنگ نا کوشش کرتنے، ہمیشہ کرے لیڈیز ءِ کرے ہر پالیسی نا حصہ جوڑ کرینے۔ تو الحمدللہ ہرا اقدامات کہ نن کرینن ٹائم لگک تا لیکن لازمی فائدہ تا۔ نم گڑاس چاک آؤٹ کرین دا بروک انگا ہرا پی ایس ڈی پی کہ بریرہ وفاقی انگا اوفتا تہٹی نیاڑی تے کہ ہندنو گڑاس نم تینا ڈیولپ کننگ اور تینا علاقہ کہ؟ مطلب داسہ ہم ننے الحمدللہ ننے ہر ای ہندا پاو کہ پنچ شش ڈسٹرکٹ ٹی ہراکہ اسپیشل انیشیٹو ءِ بلوچستان کہ اوٹی داسہ ہم پنچ شش ڈسٹرکٹ ٹی کرے ایلو کرینے۔ وومین ووکیشنل سینٹر تخانے، مدر کیئر چائلڈ سینٹر تخانے اور کرے پین وومین اسپورٹس کمپلیکس تخانے۔ ننا گورنمنٹ نا دادے کہ او پاپک کہ بھئی دا اسپیسیفک دادے پی ٹی I تسنے یا دادے صوبائی گورنمنٹ تسنے، او اوور آل کرے پائے کہ دا بلوچستان نا عوام نا ءِ، ہراکہ اونا رائٹ ءِ یا دا پاکستان نا عوام نا ءِ۔ ننا پالیسی ٹی اور ایلو گورنمنٹ آتا پالیسی ٹی بھاز فرق ارے۔ اگر نن کریڈٹ ہلنگ خواہسو تو دا ٹائما ای نے پاو کہ ہرا ٹائما ای سیاست ٹی بسونٹ، ہرا ٹائما ای سیاست ءِ پہہ مریوہ تو دا ننا پچھلا 3 سال نا پی ایس ڈی پی اور 20 سال نا پی ایس ڈی پی ٹی زمین آسمان نا فرق ارے، لیکن نی تینٹ پہہ مہ کہ P S D P, federal P S D P T صوبہ شیئر تننگ بھاز مشکل ءُ کاریم اسے، لیکن نن 3 سال نا ہنداخہ شیئر تسن تہ، لیکن ننا گورنمنٹ ننے دا پاتنے کہ نم ہمبو کلیم کبو کہ دا پی ٹی I ءِ، دا کرے فیڈرل گورنمنٹ تسنے، دا بلوچستان نا عوام نا حق ءِ، دا اونا رائٹ۔ رائٹ ءِ۔ تو نن مطلب ای بینگ اسہ بلوچ فیمیل اس داخس کہ عمران خان نا پالیسی تیان اور بلوچستان کہ او ہرا کہ مطلب درد ءِ تخک، نن مطمئن اُن انتئے کیونکہ نن داخس خڑک اُن انتئے نن اونا مطلب ہر ہیت ءِ ہمو فیس، مطلب اونا ایکسپریشن بریک، اودے نن محسوس کینہ کہ بلوچستان نا انت درد اسے عمران خان کہ۔ ضروری افک کہ مطلب ہر بندغ ہرا سوچ ءِ خلے او فی الفور امپلیمنٹ مرے، امپلیمنٹیشن کن ٹائم لگک۔ اچھا، اسہ سوال اس دا جوڑ مریک کہ بلوچستان نا کہ داسہ نا دا پروگرام آک مننگ ءُ، دا بلوچستان نا داسہ سیاست نا گرم جوشی، اونا تو ٹیم نا کنٹریبیوشن، اگہ دا ٹیلیفون کال آن پد نم تو ایلو کن۔ اختر حسین صاحب، نن welcome can the programme اٹی۔ السلام علیکم۔ ہیلو۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ السلام، خیریت؟ انت حال سر، نم جوڑ اُرے؟ الحمدللہ، اللہ۔ سر، نمے آن ہندا ارفوئی اسکہ کہ داسہ نا کہ دا پوسکن انگا پالیٹکس مسنے بلوچستان نا تہٹی، تحریک عدم اعتماد نا حوالہ ٹی نما انت تاثرات آکو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ بھاز سر۔ تحریک عدم اعتماد دا نن بھاز وخت نن کوشش کننگ ٹی اسن، اور چونکہ جام صاحب نا تینا حکومت نا ابتدائی ہمو سال، 1.5 سال ٹی تو مخلوق کہ ارے جام صاحب ہم بیزاری نا اظہار کننگ شروع کریسس۔ تو ہمو سلسلہ نا اوار اپوزیشن نا ہمیشہ احتجاج آک، معاملہ غاک، حکومتی بینچز آتا کنڈ آن کہ ارے ہمیشہ جام صاحب نا خلاف عدم اعتماد اور ناراضگی تا وقتاً فوقتاً کہ ارے اظہار کننگاسس۔ لہذا دا تحریک عدم اعتماد نا حوالہ ٹی کہ ارے او داڑے نن جمع کرین تے سنگت آک اوتا ناراض سنگت آک ئسر اور ننا اپوزیشن نا اسمبلی نا اکثریتی ممبر آک نن دادے جمع کریسن۔ پدا او ایلو مسہ خیر ڈیلے مرسا، بہرحال ہمودے نن دادے پیش کرین اور نن ہمودے اسمبلی نا فلور ٹی ہم واضح اکثریت شو کرین۔ پدا جام حکومت کہ ارے غیر جمہوری تینا ہمو اقدامات آتتون کہ ارے اسمبلی نا ممبر آتے تو بلوچستان نا تاریخ ٹی اولیکو وار مسنے۔ بہرحال او ممبر آک ہم الحمدللہ غٹ واپس بسرک اور داسہ تو واضح ننے تقریباً 40، 42 بندغ نا اکثریت حاصل ءِ اور امید ارے کہ اور داسہ ہم نن جام صاحب ءِ پاننگ خواہنہ کہ باعزت طریقہ ٹی او ریزائن ایتے اور عدم اعتماد نا 25 تاریخ والا اجلاس نا باید نوبت بف۔ سر، نما کنڈ آن ہندا وار وار دا پاننگک کہ ننا اکثریت تو واضح اسکہ، مگر واضح انگا اکثریت آن کہ دا نما اپوزیشن نا اسکہ، اونا تہٹی نم داسہ پاننگ ارے کہ نیاڑی تا کنٹریبیوشن کہ ارے او کم مننگ ءِ شاید۔ جی نا سر، دا غٹ ممبر آک ہرا کہ مسنگ اسرہ، ننا ممبر آک، او ہم بسر۔ ہرادے کہ اسمبلی نا اجلاس مسک، نن دادے پیش کرین 20 تاریخ آ، اودے ہم نن 34 بندغ تولوک اسنہ کہ ننا دا چار سنگت مسنگ اسرہ۔ اوتیان باوجود نن 34 بندغ او ٹائما اسمبلی فلور نا زی آ حاضر اسنہ۔ صحیح۔ اور دا نیام آ اونا پین سنگت آتا ہم رابطہ نن تو مسک اور ایلو مسرک، داسہ تقریباً ننا تعداد کہ ارے 40 آن 45 اسکا سر مننگ اٹی انشاءاللہ۔ صحیح، صحیح۔ سر، نما بھاز مہربانی کہ دا پروگرام it نم تینا اوپینین تسرے۔ بھاز مہربانی۔ مہربانی۔ محترمہ، بلوچستان نا پالیٹکس نا تہٹی نما انت، پی ٹی I نا وفاقی لیول آن انت کنٹریبیوشن ءِ؟ دا پی ٹی I نا داسہ پوسکن انگا دا سیاست نا تہٹی کہ بلوچستان نا تون ہرنگ ارے، نما پوزیشن نا سائیڈ آن ارے یا گڑا تحریک عدم اعتماد نا؟ نی کہ ارے، مطلب، بھاز عجیب سوال اس کریس نے۔ نن امر اپوزیشن نا کنڈا مننگ کینہ؟ جی۔ سوال پیدا مف کہ نن ایز اے انتئے اپوزیشن ہم کہ ارے گورنمنٹ ءِ۔ دا ٹائم کہ تحریک عدم اعتماد پیش مسنے، او پارٹی نا کنڈ آن مسنے۔ ڈاگر دا اور یعنی اسہ ہندا ہیت ءِ پاننگ اٹ کہ بلوچستان نا بدقسمتی ءِ۔ جی۔ با ہیت کنا دوبارہ نوٹ کیس، ای آن ایئر پاننگ ٹی it اور بھاز ذمہ دار و فورم اسے ہم پاننگ ٹی it. دا بلوچستان نا بدقسمتی ءِ جی۔ کہ بلوچستان نا بھلا پولیٹیشن آک، بھلا پولیٹیشن آک بلوچستان نا امیج ءِ خراب کننگ ٹی بھاز بھلو کردار اس ادا کیرہ، بھاز بھلو کردار اس ادا کیرہ۔ اونا وجہ دادے کہ دنیا نا نی تاریخ ءِ ہرفر کہ ہرا بندغ نا خلاف نی 3 سال اپوزیشن کیسہ، ٹھیک ہے نا، گورنمنٹ آن مرا تلیسہ، بلوچستان نا عوام ءِ بے وقوف جوڑ کیسہ، ٹھیک ہے نا، اوڑکہ ای نے پاو کہ پی ڈی ایم نا ہرا بھلا جلسہ کہ کوئٹہ غان اسٹارٹ مس، ٹھیک ہے نا، اوٹی کنا بلوچستان نا بھلا شخصیت آتا کہ ارے پرسنالٹی ڈیمیج مسک ہندا پی ڈی ایم نا وجہ غان۔ اونا باوجود ہم اینو ہمو حکومت اودے داخس احساس ارے کہ او انت گیم کھیلنگ ٹی ءِ، بلوچستان نا بروکا نسل ءِ او انت پیغام تننگ ٹی ءِ کہ او اپوزیشن تو مل کے گورنمنٹ نا خلاف عدم اعتماد اتیک۔ بھائی، ٹھیک ءِ، عدم اعتماد تے دا اسہ جمہوریت نا حسن اسے، دا جمہوریت نا حصہ سے۔ ارا نے تو ممبر ءُ، چار نے تو ممبر ءُ، 10 نے تو ممبر ءُ، نی لوبنگ کرک، تین تو الائی اتہ۔ اوتے پرغہ جام صاحب آن۔ لیکن دا ہرا ایلو ءِ کہ نی اپوزیشن تو مل کے تینا پارٹی نا خلاف عدم اعتماد اتیسہ، دا تو ہچو ہیت اس متو۔ بلوچستان نا عوام باشعور ءِ، خدارا اینو کنا ہیت ءِ بنبو، ہرا کہ بلوچستان عوامی پارٹی نا بھلا بھلا لیڈر آک دا اقدام ءِ کرینو، بھاز غلط ءُ کاریم اس کرینو۔ اینو داڑے جیت دنا مس، پی ڈی ایم نا مس، اپوزیشن نا مس، دا خاطران کہ او گورنمنٹ ءِ پرغنگ ٹی کامیاب مس، گورنمنٹ ءِ فیل کننگ ٹی کامیاب مس، دا خاطران کہ جام صاحب اسہ ویژنری ءُ لیڈر اسے، جام صاحب نا اسہ ویژن اسے، جام صاحب پارٹی تو اوار اوار بلوچستان ءِ ہم اسہ امیج اس تسنے، بلوچستان ٹی اسہ بھاز وخت آن پد اسہ پڑھا لکھا ءُ سی ایم اس بسنے۔ او کہ ارے اینو جام صاحب نا ہندا قصور ءِ کہ او ہر کس پائک کہ بلوچستان نا سی ایم کہ ارے واقعی مطلب اسہ سی ایم اسے، او کہ ارے ہرا اسہ بلوچستان کہ اقدام کیک، او ہرا ہمو کہ ارے ننے گراؤنڈ آ نظر بریک، او کہ ارے بلوچستان نا فج انگا اسکیم آتے ختم کرینے، او بلوچستان آن کہ ارے کرپشن ءِ ختم کرینے، او بلوچستان ٹی کہ ارے پولیٹکس ءِ اہمیت تننگ ٹی ءِ، لغڑی پن ءِ ختم کرینے۔ جام صاحب نا دا قصور ءِ کہ نی اپوزیشن تو مل کے تینا پارٹی نا خلاف جوڑ کیسہ۔ خدارا دا بلوچستان عوامی پارٹی نا، اسہ منٹ اس کنے الے۔ خدارا بلوچستان عوامی پارٹی نا وجہ غان بلوچستان نا امیج وختی آن بھاز خراب ءِ، اور بلوچستان کہ ارے اسہ بھاز رچ ءُ، اسہ بھاز کلچرل ءُ اسہ پروونس اسے، دانا اسہ تینا امیج اسے، دانا اسہ تینا عزت اسے، نم ہمودے برقرار تخبو۔ ای پاوہ کہ ای ہمو ٹائما دا عدم اعتماد نا حمایت ءِ کیوہ، ایز اے گورنمنٹ ہمونا حمایت ءِ کیوہ کہ او تینا بلبوتہ غاتے تہ انتئے اپوزیشن تو مل کے ہتیسہ تہ۔ اینو سردار یار محمد رند اسہ پولیٹیکل ءُ بندغ اسے، اسہ پولیٹیکل ءُ لیڈر اسے، او وخت نا زیہا پولیٹیکل ءُ ڈیسیژن ہلیک، پولیٹیکل ءُ فیصلہ کیک۔ اینو او ہُرک کہ بھئی پولیٹکس انت ءِ پارہ، او ہمو پولیٹیکل ءُ فیصلہ کیک، جام صاحب نا ساتھ ءِ تننگ ٹی ءِ۔ دا خاطران کہ او پہہ مریک کہ بھئی پولیٹکس پارہ انت ءِ، او مفادات نا پولیٹکس کتو۔ دا خاطران اینو عمران خان تو سلوک ءِ، او پارٹی تو سلوک ءِ، او دا خاطران جام صاحب نا فیور ٹی ءِ۔ As a government, as a الائی، او جام صاحب تو سلوک ءِ، لیکن اینو ننے تینا بلوچستان ٹی پارلیمانی لیڈر نا زیہا فخر ءِ کہ او اسہ پولیٹیکل ڈیسیژن اس ہلکنے، او ڈیسیژن ءِ کرے نن ہر جاگہ ڈیفینڈ کینہ، اور اونا وجہ غان نن دا پانہ کہ نن اسہ بلوچستان ٹی اسہ پولیٹیکل پارٹی اسے، ننا لیڈر کہ اسہ پولیٹیکل ویژن اس تخک۔ تو نمے انت لگک کہ دا تحریک عدم اعتماد ءِ تو اونا جند ئنا پارٹی نا بندغ آک ایسنو، دانا تیٹ تو اپوزیشن داسکان پاننگ ننا ہچو کردار اس اف، نن تو اونا پارٹی خالی ہرنگ ان کہ او انت کننگ ءِ۔ تو واپس ای نے پاننگ ٹی نن اپوزیشن ءِ داڑے بلیم کننگ ٹی افن۔ نن اپوزیشن ءِ بلیم کننگ ٹی افن۔ اپوزیشن دا ٹائما کرے تماشہ ہرنگ ٹی ءِ۔ لیکن بدقسمتی ءِ بلوچستان عوامی پارٹی نا ہمو بندغ آتیا ہرا کہ تینا نمبر گیم ٹی کرے کاؤنٹ کیرہ انتے اپوزیشن ءِ۔ دا خو اوتا بدقسمتی ءِ۔ ننا دا ٹائما بلیم کرے اپوزیشن آ افک۔ ننا بلیم کرے ہمو گڑاس مفاد پرست بندغ ءُ ہرا کہ گورنمنٹ ءِ کنگر، ہرا کہ بلوچستان ءِ کنگر، داسہ ہمو ہی جام ئنا خلاف ءُ۔ دا تو بھاز غلط ءُ فیصلہ سے۔ نمے انت لگیکک، نما پارٹی اگہ دا تحریک عدم اعتماد کامیاب مریکک تو کامیاب مننگ ٹی ہم تو اونا پارٹی نا بندغ اس برو زی آ لیڈنگ کے، تو نم وفاقی لیول آ نما تو کنٹریبیوشن ہمو طریقہ ٹی مرو دنکہ اینو ارے۔ بھائی، نن اسہ دا ٹائما کرے بلوچستان عوامی پارٹی نا الائی ان۔ نن کرے اسہ جام صاحب نا یا پین اسہ پرسن نا افن۔ نن، ہاں، جمہوری ءُ اسہ عمل اسے، بلوچستان عوامی تولک تینا تینٹ اسہ لیڈر اس ہاؤس نا منتخب کیکک کہ بھئی پورا پارٹی دا بندغ نا زیہا متفق ءِ، اینو آن پد کنا قائد ایوان دادے۔ ڈیفینیٹلی پی ٹی I ہموتون ءِ۔ ٹھیک ہے، نن اتحاد کرینن تو بلوچستان عوامی پارٹی تو کرینن، نن اسہ شخص اسے تو کتنن کہ اسہ شخص اسے تو کرینن، لیکن ننا اتحاد ہمو ٹائم اسکا اوتے تو برقرار ءِ، ہرا ٹائما کہ ارے او ایز اے پارٹی چلیرہ۔ اگہ او اپوزیشن ءِ مطلب تینا ہتھیار جوڑ کیرہ تو معذرت کے ساتھ نن تو پھر ہراکا اوڑتے تو چلینگک۔ اچھا، داڑے اسہ پین ہیت اس دا ہم پاننگک کہ ننا پارٹی نا جند ئنا کہ لیڈر ءِ کہ او وزیر اعلیٰ ءِ، ننا جند ئنا لیڈر کہ ارے ننے کلی کچاریک افس، نن ملنگ کپنہ، نن اپروچیبل افک، ہیت گپ ئکہ ایلو افک، تو نن لگپک بھاز مریک مننگ ءُ پارٹی نا تہٹی۔ بھائی جان، دا دن مریک نا کہ دا او دا آپس پارٹی نا آپس نا مسئلہ سے نا، او آپس ٹی تولر تینا پارٹی ٹی، مطلب پارٹی نا ڈیسیژن اسے نا، پارٹی the decision ءِ کے کہ بھئی ننے دا قائد ایوان منظور اف، ننے دا قائد ایوان ایتبو۔ اگہ پارٹی اونا زیہا متفق مریک، جمعیت دیرے اونا زیہا ہیت کیک، بی این پی دیرے اونا زیہا ہیت کیک، پی ٹی I دیرے اونا زیہا ہیت کیک، کس ہیت کپک نا۔ The party نا اسہ انٹرنل مسئلہ سے۔ او اگہ اوٹی داخس ایبلٹی ارے، او اگہ داخس اسٹرانگ پارٹی اسے، او تو ڈیسیژن ہلے۔ او گڑا روڈ آتیا او کلی کچاری او ڈرامہ بازی اٹ انتئے کہ دنو فیصلہ کیک؟ تو داسہ تو ہندا پاننگ ءُ کہ نن اودے تینٹ پاننگ ءُ، مطلب پارٹی نا جند تینٹ اودے پاننگ ءِ کہ نی مستعفی مرک۔ اگہ نی مستعفی مریسہ تو بھاز جوان، ننے تحریک عدم اعتماد پیش کننگ نا ضرورت افک۔ اگہ او جند ئنا پارٹی نا تہٹی دنو ہیت مننگ ءِ تو پی ٹی I اوڑے ہراڑے سلوک ءِ؟ بھائی، پی ٹی I party تو سلوک ءِ، ٹھیک ہے نا؟ دا ٹائما مطلب میجورٹی گورنمنٹ تو نے۔ صحیح۔ میجورٹی گورنمنٹ تو نے۔ ہرادے او تینا میجورٹی شو کیک، پاکستان تحریک انصاف تو بلوچستان عوامی پارٹی نا اتحادی ءِ نے۔ ہرادے اتحادی ہمو ٹائما ہمو بندغ نا ساتھ ایتک ہرا کہ گورنمنٹ مریک نا۔ داسہ گورنمنٹ ٹی ریسنٹ جام صاحب ءِ تو نن جام صاحب تون، پگہ بلوچستان عوامی پارٹی اسہ فیصلہ اس کیک، تینا دوسرا قائد ایوان اتیک، نن اوتون ان۔ مطلب نن کرے دا ٹائما پرسنل اسہ تینا تعلقات اس کرے ڈیولپ کننگ نا افن، نن کرے as a party, as a party کرے نن اوتو سلوکن۔ لیکن ولدان ہم نن پانہ کہ بلوچستان عوامی پارٹی دا ٹائما بلوچستان نا امیج ءِ بھاز ڈیمیج کرے کہ بلوچستان عوامی پارٹی نا ہرا کہ پولیٹیکل شخصیت آک اوتے داخس اوتے مطلب سیاسی شعور اف کہ نی امر بش مریسہ اپوزیشن تو تولسہ دعویٰ کیسہ کہ تینا پارٹی نا خلاف عدم اعتماد تے۔ ہاں، نی کرک، نی برک، تینا اتحادی تے تینا کنڈ آ ہرک، نی اتحادی تے کانفیڈنس ہلک، نی اتحادی تے، نی جام صاحب تنیا الے، نی اتحادی تے ہرفک، نی تینا پارٹی ہرفک، نی اپوزیشن نا زیہا امر دعویٰ کیسہ کہ بھئی اپوزیشن تو کنا نمبر گیم پورا ءِ۔ دا تو مننگ کتو نا، دا تو اسہ چنائی ءُ سوچ اسے، دا تو اسہ پولیٹیکل ءُ سوچ اس اف کہ دا اسہ پولیٹیکل ءُ سوچ اسے۔ خدارا داسہ ہم اوتے تو ٹائم ارے، ہوش ئنا ناخن ہلیر، عقل کیر، فارم کیر، بلوچستان نا امیج ڈیولپ کیر۔ بلوچستان نا ایہن اسہ ہندنو امیج اس جوڑ کہ بلوچستان کرے اسہ ماچس نا ڈبہ سے، او انت کہ مرے مرے۔ خدارا نن ہرا ننا بھلا صوبہ ءِ، ہرا ننا امیج ءِ، ہرا ننا عزت ءِ، ہمودے برقرار الیبو۔ صحیح۔ نمے مطلب دا لگیکک کہ ہرا اسٹ کہ the party آن بریکک، چاہے تحریک عدم اعتماد والاک بریرہ یا حکومت نا پارٹی نا کہ جند ئنا وزیر اعلیٰ ہندا جام صاحب بریکک، نم ہڑتوم آتو کہ ارے مطلب ہلائے ہُرے۔ بھائی، انت کہ ننا پارٹی مرکز فیصلہ کیک نا۔ جی۔ مرکز ننا انت کہ ننا پارٹی لیڈرشپ فیصلہ کیک، نن اوڑتون ان۔ لیکن the time scan ننا پارٹی لیڈرشپ نا ہندا فیصلہ ءِ کہ نن بلوچستان عوامی پارٹی نا اتحادی ان۔ صحیح۔ ٹھیک ہے نا، بلوچستان عوامی پارٹی نا اتحادی ان، لیکن نا ایلو نا پروگرام نا تواسط اٹ کنا بلوچستان نا اپوزیشن آن دا گزارش ءِ کہ نم ایز اے اپوزیشن اسہ تینا عدم اعتماد اسے ایسنرے، نم اسہ موومنٹ اس کرینرے، بھاز جوانو نما اقدام اسے، جمہوریت نا خوبصورتی ءِ۔ خدارا داڑان گورنمنٹ ءِ مر تخبو۔ گورنمنٹ ءِ مر تخبو، گورنمنٹ تینا مسئلہ غاتے ٹی کرے، مطلب نمے ملجائفنگ ٹی ءِ۔ نم اسہ کنڈان پی ڈی ایم اعلان کیک کہ ای کاوہ گورنمنٹ نا خلاف روڈ آتیا پیش تمریوہ، کنا احتجاج و جلسہ و ریلیک و ایلو کنڈان بلوچستان بدبخت انگا صوبہ ٹی کرے، نم گورنمنٹ تو مل کے کرے، تینا ہی پارٹی نا خلاف، مطلب، او بش مسنو، بالکل۔ عجیب و اچھا، سوال اسے۔ نمے انت لگیک کہ اگہ دا دورانیہ ٹی تحریک عدم اعتماد دن کہ پیش مسنے، ہنداڑے اگہ حکومت سازی کے اگہ اپوزیشن نا جماعت آک بش مریرک اور او کامیاب مریر تو نما پارٹی نا تہٹی تا انت کنٹریبیوشن مروئی؟ انتئے اپوزیشن ہم تو دا تحریک عدم اعتماد نا تہٹی تینا اپوزیشن ءِ ڈکلیئر کننگ کیک۔ لیکن دا ٹائم آ الحمدللہ اور ننا بلوچستان ٹی ننا گورنر پاکستان تحریک انصاف نا گورنر اسہ بھاز جوان و سافٹ و پولیٹیکل رول اس پلے کننگ ٹی ءِ، ٹھیک ءِ نا؟ اور ننا کہ ارے بلوچستان نا کنڈان ننا ایم پی اے کو، ننا ایم این اے کو، انکلوڈنگ می، ننا ہم ہمو اسہ پولیٹیکل ڈیسیژن اسے کہ بھئی مطلب انت کہ پولیٹیکل مطلب مسنے یا مریک یا ہسٹری ٹی ننا پن ہندن لکھنگے کہ نن اسہ پولیٹیکل ڈیسیژن اس ہلنگن، نن اسہ چنائی و تینا ذات کہ فیصلہ اس کننگ ٹی افن کہ نن ذات کہ اسہ مطلب منسٹر اسے چار چار پنچ پنچ پورٹ فولیو تخانے، 3 سال اقتدار نا مزہ ءِ ہلیکک، ولدا او بش مریک بلوچستان نا عوام ءِ بلیک میل کیک کہ بھئی اگہ کنے کنا مرضی منتور ای کاوہ مش تیا، دا تو بلوچستان نا عوام داسہ ماشاءاللہ باشعور ءِ، پڑھا لکھا ءِ، او پہہ مریک کہ کنا دوست دیر ءِ، کنا دشمن دیر ءِ۔ ای نے دا ٹائما پاو کہ مطلب اگہ دا ٹائما او بینگ اسہ مطلب رولنگ پارٹی، رولنگ پارٹی پاسہ تہ نے، رولنگ پارٹی او بش مریک کائک اپوزیشن تو مل کے تحریک عدم اعتماد اتیک۔ تہ چلو فرض کرو اسہ منٹ اسے کہ نی امیجن کرک کہ دا تحریک اعتماد کامیاب مسک تو ولدا او لیڈر آف the house ہراکا بریک؟ اپوزیشن آن بریک یا گورنمنٹ آن بریک یا اوڑتو اسہ ارا مسہ پارٹی اسے اوتیان بریک۔ فرض کر مطلب بی این پی عوامی مس، ایکس وائی زیڈ او مس، اوتیان ہراکا بریک نا، مطلب قائد ایوان اسہ وار تو نی تینا دا ایلو تکہ ولدا 6 تو کہ ارے نا ہندا گڑاٹی گدرینگوئی کہ کنا مطلب leader of the house دے مروئی۔ دا بلوچستان اسہ صوبہ سے، اسہ پولیٹیکل ءُ فیصلہ اس کبو ہراڑان کہ بلوچستان نا عوام ءِ فائدہ مرے، بلوچستان نا مخلوق ءِ فائدہ مرے۔ خدارا داسہ تینا ذات آتیان پیش تمبو، تینا مفادات آتیان پیش تمبو، بلوچستان کہ فیصلہ کبو۔ اچھا، نمے انت لگک کہ دا کشمکش نا تہٹی عوام ءِ اخس کہ ارے اونا ٹائم ضائع مننگ اور عوام ءِ کہ ارے دنکہ داسہ دا ریلیف ملوئی اسکہ دا 2 سال نا تہٹی the time تو بھاز ضائع مننگ ءِ، تو نمے انت لگک دا دنا قصوروار ہمو حکومت نا جماعت ءِ یا گڑا اپوزیشن ءِ؟ بھئی، ای نے پاننگ ٹی it کہ دا ٹائما نی اپوزیشن ءِ بلیم کننگ کپیسہ۔ اپوزیشن نا رند اٹ نا بلوچستان عوامی پارٹی نا وزیر آک ہنانو، عام و ایم پی اے کن تنو، وزیر آک ہنانو، ہرا کہ مزہ کرینو، ہرا کہ مراعات ہلکنو، ہرا کہ 3 سال بلوچستان نا حکومت کرینو عوام نا زیہا۔ اینو ای نے پاو کہ ای کنے 2 دے مریک ای بسنٹ کوئٹہ غا، ای کنے بھاز افسوس بریک کہ بلوچستان نا دور دراز انگا علاقہ غاتیان مخلوق بریک سیکٹریٹ آ تینا کاریم تے کہ سیکٹریٹ ویران ءِ۔ کوئٹہ غا بننگ ہندن آسان ءِ، اوتیان کرایہ خواہک، اوتیان رہائش خواہک، اوتیان کننگ خواہک، اوتیان بیننگ خواہک۔ اسہ وزیر ءِ اونا احساس ارے کہ دا مخلوق بننگ ٹی دانا انت پورا کاریم پینڈنگ ءُ، پورا ڈپارٹمنٹ آک نا جام تمانو۔ دا تو ازالہ ءِ دے کیکک، دا تو بلوچستان نا عوام نا نقصان مننگ ٹی ءِ۔ ہرا کہ وزیر ءِ اونا تو مراعات اودے ملنگ ٹی ءِ۔ ہرا کہ وزیر 3 سال نا حکومت کرینے، داسہ او بش مریک پائے کہ جام خراب ءِ، مست آ جام جوان اسکہ۔ صحیح۔ سوال پیدا مف کہ نی نن پانہ کہ دا ٹائما بلوچستان نا عوام باشعور ءِ، دا ٹائما بلوچستان عوامی پارٹی نا ہرا اسہ بندغ کہ دنو کاریم کننگ ٹی ءِ، اونا پدا اونا جند ئنا ذاتی انگا مفادات آکو، ہرا کہ ارا دو نے چار دو it, it do it, ارا دو نے چار دو اٹ بلوچستان ءِ لٹار۔ ہموکا اینو بش مریرہ دعویٰ کیرہ کہ بھئی جام غلط ءِ، جام ئنا حکومت غلط ءِ۔ پابو کہ ہندن انت ڈیلیور کریرے، انت علاقہ غاتے تینا تسرے، انت بلوچستان نا عوام ءِ تسرے۔ اچھا، نمے لگک کہ بلوچستان نا کہ the government کہ دا ٹائما جام صاحب نا حکومت ءِ، دانا حکومت اور نما حکومت it the گدرینگوک آک 3 سال مسنو، اونا تہٹی نما ہڑتوم آتا انت کنٹریبیوشن مسنے کہ داسہ بلوچستان نا عوام ءِ ہموڑان ریلیف ملنگ شروع مرے؟ بھاز جوانو زیبا خوبصورت سوال اس کریس دانگر۔ ای نے پاو دنکہ ای مست ہم ذکر کریٹ کہ federal P S D P. صحیح۔ Federal P S D P T ہمو ٹائم انا اسکیم کنسیڈر مریک، ہرا ٹائما کہ مطلب وفاق نا اور صوبہ نا انڈرسٹینڈنگ مریک۔ جی۔ ٹھیک ہے، صوبہ نا انڈرسٹینڈنگ۔ نی پد ئنا ریکارڈ ءِ ہرفور کہ ہرا اقتدار ٹی داخس مطلب federal P S D P T Balochistan ءِ شیئر ملانے کہ دا ننا 3 سال ٹی ملانے، دانا روڈ آک جوڑ مننگ ءُ، دانا مطلب ڈیولپمنٹ آک مننگ ٹی ءُ، نا دا بھلا بھلا پروجیکٹ آک مننگ ٹی ءُ، دا ہراکا مننگ، دا کل وفاق نا ءُ۔ تو اینو دا تا ثمرات مننگ اسٹارٹ مس، شروع مسک، شروع مننگ آن وختی کہ ارے دا تا مون ٹی بیریئر ایسر۔ داسہ انت 3 تو تو مننگ ءِ دا کشمکش ءِ۔ جی۔ 3 تو دا کشمکش مننگ ءِ، دا 3 تو ٹی پورا بلوچستان جام ءِ، سسٹم جام ءِ، لیکن اقتدار داتا نشہ ءِ، دا اقتدار آن بغیر مننگ کپسہ۔ اگہ دا عدم اعتماد کامیاب مسم، دا ہندا کشمکش ٹی 2 سال ءِ گدریفر، بلوچستان نا عوام ہچو ملپرو، دا خاطران کہ بلوچستان نا عوام تینکہ ہندنو نمائندہ منتخب کرینے کہ او تینا ذات آن پیش تمپسہ۔ اینو الحمدللہ نن کرے پاکستان تحریک انصاف نا زیہا فخر کینہ کہ نن تو اخس کہ مطلب ننا عمران خان صاحب دن کہ پائک کہ بھئی کنا یوتھ مطلب پارٹی نا بیک بون ءِ، اودے سپورٹ کیو۔ اینو یوتھ ننا بلوچستان ٹی کرے مطلب ہراڑے کہ مبین اسہ فرسٹ ٹائم ءِ تہ بسنے، او اسہ ایلو اسہ اودے او نن تینا کاریم تو لگانے۔ اخس کہ وس ٹی ءِ تا او ڈیلیور کیک، اخس کہ اونا پہنچ ٹی او تینا علاقہ تون ءِ۔ قاسم سوری اسہ مطلب فرسٹ ٹائم ئنا بروک اسے، اونا پرفارمنس ءِ ہرک۔ سردار یار محمد رند ءِ ماشاءاللہ دا ٹائما تینا پارلیمانی لیڈر ءِ، پارلیمان تینا ہمر لے کے چلینگ ٹی ءِ۔ دا ٹائما نن تو تو خاص منسٹری ہم افک۔ ننا ڈپٹی اسپیکر ءِ، بابر موسیٰ خیل ءِ، بھاز خوبصورتی اٹ، بھاز جوانی اٹ نا ہاؤس ءِ چلیفنگ ٹی ءِ۔ ٹھیک ہے نا؟ اسہ گڑاس پین ہم ہرنگانے نے کہ اگہ نن سندھ ئنا تہٹی ہرن تو سندھ ئنا تہٹی داسہ گرین بس شروع مسک، وفاقی بھلو پروجیکٹ اسے۔ بلوچستان نا تہٹی نم ہندن انت کوشش اس کرینو اینو اسکا کہ بلوچستان نا تہٹی وفاق اور دا صوبائی عوام ہڑتوما حکومت آک ملر اور اسہ بھلو بلوچستان نا عوام ءِ سہولت اس ایتر؟ دانگر ای نے اسہ ہیت اس پاو نے۔ مطلب دا پی ٹی وی بولان کرے، بلوچستان نا خن ءِ، بلوچستان نا خف ءِ، بلوچستان نا توار ءِ، بلوچستان نا آواز ءِ۔ داسہ دا ٹائما پاکستان تحریک انصاف نا مسہ ایم این اے ءُ۔ انت ٹی؟ National assembly T. داٹی نن تو میجورٹی if, دن کہ نی فیصلہ کریس کہ گرین بس، گرین بس نا ای اگہ اسہ پرپوزل اسے ایتیوہ تو کنا ایم این اے کو اودے ریفیوز کیرہ کہ بھئی بلوچستان ءِ دانا ضرورت اف، دانا ضرورت۔ اینو اگہ سندھ ٹی ہننگ اٹ، سندھ ٹی 20 ایم این اے ءُ پاکستان تحریک انصاف نا، او 20 ایم این اے اسہ جاگہ مریرہ، اسہ پرپوزل اسے ایترہ، بھئی دا سندھ ئنا نیڈ ءِ، تو عمران خان اکدم ایتک تہ۔ اینو نی ہر اخس پیکج نے تسنے عمران خان بلوچستان کے، اوم بلوچستان نا عوام نا ریکمنڈیشن ءِ نے، او کنسیڈر کرینے تسنے تہ۔ اینو قاسم سوری، خان محمد جمالی، منورہ منیر، اگہ اسہ پروجیکٹ اسے ایترہ بلوچستان کے کہ بھئی خان صاحب نی دادے ایلو کیسہ، بلوچستان نا ضرورت دادے، اسہ پارٹی نا پنچ ایم این اے ءُ۔ اسٹ نا پنچ پائک کہ بھئی دا نہ کنا، دا نہ کنا دا ضرورت ءِ، کنے the package ایت۔ تو لازمی ءِ، میجورٹی is authority, تو او ہمونا کنڈا کیک۔ لیکن اونا باوجود ہم الحمدللہ ننے شکر ءِ، ننے تینا لیڈر نا زیہا فخر ءِ، ننا لیڈر ننے کوئٹہ کراچی روڈ ءِ تسنے، دا اسہ بھلو نن کہ پروجیکٹ اسے۔ اوڑان پد کوئٹہ سبی ءِ، انشاءاللہ دام اسٹارٹ مریک۔ بھلو بھلو مطلب ننا، نن الحمدللہ وختاً وختی گنوائفپنہ تا، ہرا ٹائما کہ امپلیمنٹ مس زیہا تا نن داسہ دا کوئٹہ کراچی اور دا سبی نن دا خاطران نم تو ڈسکس کننگ ان، دا خاطران کہ کچلاک ایریا نا تا ٹینڈر مسنے، ہندا خاطران نن دنو بندغ افن کہ ہواٹی ہیت کین، نن کرے ہمو ہرا کاریم مریک نن ہمودے ہیت کینہ، لیکن خدارا بلوچستان نا عوام ءِ کرے داخہ ذلیل اور داخہ ذلالت آن بلوچستان ءِ بچائفنگ کے، مطلب ننے نمے کل ءِ اسہ کردار اس ادا کروئی تمک۔ جام ئنا قصور دادے کہ جام بلوچستان نا اسہ امیج اس جوڑ کرینے۔ ننے جام تو ہچو ہمدردی اس افک۔ ٹھیک ہے نا، ہچو ہمدردی اس اف، لیکن دا ٹائما کہ بلوچستان نا اسہ امیج اس خراب مننگ ءِ، اونا زیہا ننے بھاز افسوس ءِ۔ صحیح، صحیح۔ محترمہ نما بھاز مہربانی۔ ایکچولی ننا ٹائم ڈیوریشن ہنداخس مریک اور بھاز سوالات آک مریرہ۔ ناظرین، اگہ نن ہرن، وفاقی حکومت مرے یا صوبائی حکومت مرے، اوفتا کوشش ہندا مریک کہ عوام ءِ ریلیف ایتر اور عوام ءِ کہ ارے تینا ٹائم پیریڈ ٹی کہ ارے نا ہر سہولت ہمو ایتر کہ ہموفتا منشور ٹی یا ہموفتا پلان ٹی ءِ۔ مگر عوام نا دا مریک کہ عوام کوشش اونا ہندا مریک کہ ننے زیادہ آن زیادہ ریلیف ملے، ننے زیادہ آن زیادہ سہولت آک ملر، اسہ ویلفیئر اسٹیٹس نا تہٹی نن رہینگن، تاکہ ہیلتھ، ایجوکیشن اور ایلو سہولت آک کہ بیسک امیونٹیز آکو او ننے ڈور اسٹیپ نا زیہا ملرک۔ مگر دافتا تہٹی کہ ارے ہڑتوم آتا حکومت نا اور عوام نا کہ ارے نا ہمیشہ توجہ مریکک، اور توجہ اگہ مریکک تو اونا نیام ٹی کہ ارے نا پولیٹیکل ایشو بھاز جوڑ مریرہ۔ پولیٹیکل ایشو تے نن ہندا کوشش کننگ ان کہ سیاستدان آک تینا پولیٹیکل ایشو تے سائیڈ آ تخر اور عوام ءِ کہ ارے ریلیف تننگ نا کوشش ءِ کیر۔ ناظرین، بروک نا پروگرام اسکا کنے کنا ٹیم اجازت ترے۔ اللہ نما نگہبان۔